أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا مولانا يا بقية الله في الأراضين. ينتن ككفنون أمستريمون مهمانان عزيز خداي خدمتك. السلام عليكم ورحمة الله. مسائل شرعي كنانوغنا تسا مسألة كتو دے افراد کنی باریں لگین کہ روزہ دکپا کھوئیں کا واجب من و بلکہ گاہ روزہ دکپا کھوئیں کا حرام چھتاں گروہ خچگیوت کی غتنگا کھوئیں کا روزہ واجب من بلکہ روزہ دکپا ینچا من گاہ ہے دون انگنا دے چگ عام غتی جامعہ نگ مبتلا بیہن بیت پی و گاہ دی باریں سوالاں باچتاں دے خواہران عزیز کنین کہ خویز فروا پی پی تانگتاں یاد چک کھوپا حسا یوتاں حاملہ یوتاں دی بسترم کنی بارے انوک فقہا کنیس کا سلم ولید اگر نامسان دی بسترنگ پو خری فرولا ضرر دکتوک دارے ارجن پی پی تانگمت روزہ دک نکتو دی فرولا مشکل چھچایوت پی پی یوما مید خواہ ضرر تھنچایوت البتہ رنگا اطمینان دکپا واقعاً خواہ دو اطمینان چھت کی غریب فرو ضرر تھونت ضربت پاؤ صرف ڈاکٹر ادھر سے کان ڈکچا مندرا اطمینان چھار وشین یا اگر روزہ دگ نکا تو کھران ارتنو چیک دو دی فرض فرو پی پی تاما دی فرض روزہ دگ نکا تو فرض بز کوئی بلاد پریشر ہوگا یومات یا گوازر مو ہوگا در یا قسم کھران دے چک ضرر ہوتا یا دے خواہر عزیز کن کی حاملہ یوتاں کھوپا حسا یوتاں دے انو دیاو اگر روزہ دگ نکتو دی فرولا پکا ضرر تھونت و یا رنگ ضرر تھونت ضربت پی اطمینان دگ پہا اطمینان درے متاسفانہ گاہ صرف درے فرو پی پی تنگ مت ضربت پی دا منگ تاس پہ کے بہانے کی سونسے یا حاملہ یوت ضربی بہانے کا روزہ مدگ نڈک چین زرنگاتی عام سونسے دگ دو ینچمین مثلا درے کھوپا حسا یوت کھان کلا دی فریمینگ نظرر پو آیت اللہ سیستانی فقپس کا سال مولد رگیاتی ریسیل زین رگوی ریسیل زین رگ مثلا خوشجوک سیوت ادوین انوک دی فرولا ضرر تھونت ضربت مثلا احتمال پیونت اما نا صرف مانا درانگنا اول الزاین زنگی سم دیانوک نتا روزہ دک بچان مشکل چھچمین ولو ڈاکٹر زر سندسانا رنگ استار وشاین آیا ضرر چک دو یا من دو ضربت بو فیسان رنگ کا رنگ اطمینان چھار وشاین یا دی فرولا ان نادیاوین دی فرولا اگر که تلزا خچی رگال سید نگه تو روزا دوک پا آیا من واقعا ضرر چی دو یا من دوک اگر خواه ینگ لم چی که تو یودنا فرز بز زنوان رکتان سے که تو خواه کمک شچا یودنا که تو ده وقت پینوک نتا روزا ما دوک پا مین چا خب داره دی تمام امور کنن ینبو اگر که تو چان لم چیگمت یا فرولا ضرر یود یا خوران ضرر یودنا فقها کنیز کسال مولد روزا خوی که واجب من و بلکه اگر ضرر یودنا که تو روزا دوک پا حرام چھچین خب جونیچی بار وشین کسل مولد روزہ مدوک آیون موید پہ روزہ پس حق پاک خوشی بار وشین دی روزہ پہ قضا ملک عمر وشین اما یون موتی بارنو آیا کفارہ یو تیامت دی بسترین پہ کا کفارہ یو تیامت دی بارن آیت اللہ سیستانی فیق پوس چان فرق مجق پا کسل مولد چی خوران ضرر یو چیک چی دی فرول ضرر یوت زستان اسکیانو کسال مولد هر جاغی مدر رخص کفارا چر بروشاین آیت الله خامنایی فیق پسن کسال مولد زستان اسکیانو کس مد پتنگ مروشین چی فرول ضرر یود چی خوران ضرر یود البته اگر فرول ضرر چیوت روزا مدوک نکتو ده وقت پیانو فتوا پخوران تانت و اگر خوران ضرر چیوت نکتو احتیاط واجب كده مود بتاع مروشين احتياط واجب غران yang مجتهد ke lok pa nyancha اما آیت الله مکارمی في حقوس ديانوك تفصيل تانسي كسل مولد اگر كتو دي فرولا ضرر يودنا كتو ده وقت پہ كتيجو ده وقت میں هر جغي كفارا بتاع مروشين واما اگر خوران ضرر چيگوته کو روزا مدوگ نکتو ده وقت بانوك صرف روزي قضا پو ملک مونڑک چاين و مدتن بچان لازم میں yang مطلب چیک عام طور گتا سوال دیانو مدرح بدنگاس دیانو دیاو کہ مد
چیزرشین جو مود یعنی چامچیک تامر وشین دو عزیزان گامل سگا مود زرد نگه تو هر جاغ مود اردنگانا غبچو گرم چچین کیلو چی گیان اگنا گرم نبگانا غبچو فینگ مانا 750 اردنگانا غبچو تقریبا دی گرم پو هر جاغی مود تامر وشا زجاز تامر وشاین چانا اگر الزاکتو خم ادوگ نکتو 750 ضرب 30 تو 29 یا 29 نشور سرگو پشانا یا سنچوپا ضرب تغمانا نشور سقمیز نفید شتا یا تقریبا نشور سقسون حساب چک الزی زچاز تنگ مرگوشا ای ناس کروچی تنگنا دو تنگ مرگوشا پس دی بسترینگ پی فرشی سون قضا پو ملک ما واجب کفارا پروشین یامین دیانو مراجع کنی ارزا بس یوم پی ماه رمضان پس حقپا دی قضا پو ملک مروشین اگر گاسو چیگیز دی بسترین کنیانوگنا یوم میود پی روزا پس حق پا شتنگ ہو دی روزی قضا پو میدوگ مدوگ نکتو آدی وقت پی کا دیچی کی متعدے دیچی کی مت پین دینا دیچی کی روزا پو مدوگ پوید پی خدا جریمہ پو اگر دی قضا پو یوم میود پی روزا پس حق پا امدن نشتنگ مدوگ نکتو کفاره تأخیر زرچین فیری بی ینگ رگا بفانس پوید پی ہر جاگی متنگ مرگوشاید انشاءاللہ خدا ارسان مزاد پوست دی مسائل شرعیونی کا نہ صرف ماہ مبارک رمضان چینو ہر لحظات و ہر وقت انو اتا توجہ تاموید پی شش حجو پوید پی خدا شش ساوید پی و دیونی کا عمل باید پی و بلکی ینکن اللہ انشاءاللہ نشر تاموید پی خدا اس توفیق شزده بشک و اما نشر سجبی جغی دعا پو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد اللهم إني أسألك فيه ما يرضيك وأعوذ بك مما يؤذيك وأسألك التوفيق فيه لأن أطيعك ولا أعصيك يا جواد السائلين خدایا دجاق پیانوگ مزیاری کنت چلید هر دچیگ یاری رضایت نران لکس پیگت هنچوگه تنگ دو یاری کنت درخواست بید یاری کنت چلید خدایا هر دچیگ یارنگ میران چوک پیم یارنگ دخشوک پیم دچی ذات کنشتانا یاری که پناه کوید خدایا دجاق پیانو غزیاری کنا توفیق پچالے چی مینام یاری اطاعت نتمیانی دک پی مینام یاری معصیت نگناہ جتانا تغریز دک پی دی توفیق پو یاری کنا چالے دوارا شزد بوز یا جواد السائلین لچل کھن کنام درخواست نه التماس بس کن کلا شزد بکن یا شپام ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان برحمتك يا أرحم الراحمين.